Bonjour tout le monde. Bon, aujourd'hui on va faire la leçon de tronc commun international. La mole, la quantité de matière, c'est-à-dire al-mol wa kimiyat al-madda. Le premier axe qu'on va traiter dans cette leçon, c'est qu'est-ce que c'est la mole. Voilà, pour cela on va faire une petite activité. Bon, pour déterminer le nombre d'atomes de fer présents dans un clou de fer, on mesure sa masse par une balance électronique. On considère que le clou ne contient que des atomes de fer. On a des données, la masse des nucléons, c'est-à-dire la masse du proton et aussi la masse du neutron. Bon, on a besoin de savoir le nombre des atomes اللي كاينين في le fer. D'accord? نعرفوا le nombre des atomes اللي كاينين في le fer. اللي كاينين في واحد المسمار ديال الحديد. باش نعرفوهم خصنا نحسبوا لا ماس ديال هاد الكلو. هاد المسمار هذا نشوفوا لا ماس ديالو اترافير واحد لا بالونس الكترونيك. هنا كنعتبروا هذا المسمار كيحتوي فقط على جزيئات ديال الحديد، ما كايناش شي ماده اخرى من غير الحديد في هذا المسمار. داكوغ، نحاولوا نجاوبوا على الاسئله وفي الاخر نستنتجوا شنو هو هذا المول هذا. داكوغ. Alors la première question c'est calculer la masse d'un atome de fer. Alors pour calculer la masse ديال atome كيما بغات تكون، كنعرفوا l'atome كانها كتكون من les électrons, les protons plus les neutrons. هاد les trois choses باش كتكون l'atome. Alors كل élément عنده la masse ديالو. D'accord. من خلال les données عندنا la masse des protons est égale à peu près la masse des neutrons. D'accord. Alors automatiquement la masse ديال le fer c'est A اللي هي 56. A شنو هي la masse des neutrons et la masse des protons. علاش ما درتش la masse des électrons حيت négligeable. La masse des électrons est négligeable devant la masse des nucléons. C'est clair. غنضربوها في la masse ديال soit la masse des protons soit la masse ديال les neutrons حيت هما à peu près sont égaux. Alors puisque la masse de l'atome est concentrée dans son noyau, la masse approchée de l'atome de fer est la masse ديال اي اتوم كتكون concentrée في النويو. وهاد النويو مناش كتكون من لي بروتون ومن لي نوترون. alors la masse ديال l'atome كامله هي le nombre دي نويو اللي هي A fois la masse ديال les nucléons. Le nombre des nucléons fois la masse ديال nucléons, soit proton soit neutron. D'accord. Et dans la masse ديال l'atome, atome وحده من الفير هو A اللي هو 56. كتبان لنا هذا A وهذا الزاد اللي تحته. في لا ماس باش كنكالكولي لا ماس كنخدمو بهاد الفوقاني هذا 56. 56 fois 1,67 10 puissance moins 27 هي هادي. alors la masse ديال اتوم وحده هي 9,35 10 puissance moins 26 kg. C'est clair. On passe à la deuxième question. La deuxième question, déduire n le nombre d'atomes de fer trouvés dans le clou. دابا حنا عرفنا في السؤال الاول ان لا ماس ديال اتوم وحده شحال. دابا بغينا نعرفوا شحال من اتوم كاينه في داك المسمار كامل. داك المسمار كامل شحال فيه من اتوم. D'accord. Alors le nombre d'atomes de fer présent dans le clou de masse M est égal à 6,3 grammes. يعني هاد الكلو اللي كان عندنا قبيله باش حسبنا لا ماس ديالو لقيناها 6,3 غرام. حنا عارفين لا ماس توتال ديال الكلو وعارفين لا ماس ديال كل اتوم. الوغ غنديرو واحد لاستيوس صغيره، نديرو لا ريغل دي 3. انا كل اتوم هي دي لا ماس ديالها، كل اتوم هادي هي لا ماس ديالها 9,35 10 puissance moins 23 غرام. داكوغ. وعندنا ان اتوم، هذا هو المجهول ديالي اللي باغي نعرف انا. لا كيسيون بغات لو نومبر d'atomes de fer trouvé dans le clou. وهاد لو كلو هذا لا ماس ديالو 6,3 grammes. C'est clair. Alors, pour trouver n, il faut multiplier 6,3 fois 1 divisé par 9,35 10 puissance moins 23. Voilà, c'est m, la masse de clou, sur la masse d'un seul atome. D'accord. Alors n est égal à petit m sur la masse
l'atome de fer est égal à 6,3 sur 9,35 10 puissance moins 23 est égal à 6,7 10 puissance 22. C'est clair. دابا حنا عرفنا لا ماس ديال اتوم وحده وعرفنا دابا شحال من اتوم عندنا شحال من اتوم كاينه في هذاك المسمار كامل. Voilà, par la question 3, si on peut compter un atome dans chaque seconde, déterminer le temps nécessaire pour compter le nombre d'atomes N de fer présents dans le clos, que concluez-vous? Alors, إلا كانت غير كل اتوم باش نحسبها من هذاك الكلو غتاخد مني 1 seconde. Le temps اللي غنحتاج هو 6,7 10 puissance 22 secondes. Alors غادي خصني نحول هاد لو طون نحولو للعام. يعني 6,7 10 puissance 22 divisé par 365 fois 24 fois 3600. يكون هو 2,12 10 puissance 15 ans. اللي هي بليار داني. خصني كاين المليون كاين المليار كاين البليون كاين البليار. خصني بليار داني اللي هي واحد بزاف ديال السنوات اللي الا غادي تحسبهم غتبقى تحسب نتا ويحسبوا الحفاد ديالك ويحسبوا حفاد حفادك وما غاديش يتساليو. داكوغ داكشي علاش العلماء غادي يحاولوا يختاروا شي حاجه اللي يقدروا يحسبوا بها هاد لي زاتوم دون فاصون ريزونابل و دون فاصون يعني كونفونابل كما نقول. الوغ لا كونكلوزيون puisque الدلتا تي كبيره بزاف فيها سنوات وسنوات, alors on conclut que le comptage de cet atome est impossible. C'est normal ان الحساب ديال هاد لي زاتوم مستحيل ميمكنش نديروه. d'accord. Alors la remarque qu'on peut la faire dans la fin de cette activité, c'est donc on va chercher une unité adéquate pour ce comptage qui s'appelle la mole. يعني ضروري خصنا نقلبوا على واحد الوحده اللي تكون مناسبه لهذا الحساب هذا اللي غنسميوه حنا المول. وغنعرفوا على شنو هو هذا المول هذا. بون la définition ديال la mole, c'est la mole est l'unité de la quantité de matière. يعني هو الوحده ديال كميه الماده. باش كنتكلم على كميه الماده l'unité ديالها غتكون هي المول. Bon, par définition, une mole contient autant d'entités chimiques qu'il y a d'atomes dans 12 grammes de carbone 12. بمعنى ان لا مول هو شحال عندي ديال لي دونتيتي شيميك اللي يقدروا يكونوا دي موليكول سوا دي زاتوم سوا دي زيون انسي دو سويت من هذاك العدد ديال لي زاتوم اللي كاينه في 12 غرام من الكربون 12. من هذاك العدد ديال لي زاتوم اللي كاينه في 12 غرام من الكربون 12. alors دابا غنحددو شنو هو شحال هذاك العدد ديال لي زاتوم اللي كاينين في 12 غرام من الكربون 12. داكوغ. فوالا. الو عندنا اتوم وحده ديال الكربون 12 هي 12 ا. دائما كنشدو هذا العدد ا في 1.67 في 10 أس ناقص 27 في لاماس ديال البروتون ولا لاماس ديال النوترون, حيت لاماس ديال البروتون كتساوي تقريبا لاماس ديال النوترون كما شفنا في لاكتيفيتي. داكوغ. ان اتوم اللي هي اللي بغينا نجبدو دابا اللي كاينه في 12 غرام. alors automatiquement n est égal à 12 fois 1 divisé par ce nombre. يعطي 12 fois 10 puissance moins 3 باش نحولو من الغرام للكيلوغرام sur 12 fois 1,66 10 puissance moins 27 كيلوغرام غتعطينا 6,2 10 puissance 23. يعني شحال من اتوم كاينه 6,02 10 puissance 22 اتوم في 12 غرام من الكربون 12. داكوغ. فوالا. وهذا لو نومبر هذا اللي هو هذا اللي لقينا كنسميوه كونستانت دافوغادرو. كونستانت دافوغادرو يعني ثابته افوغادرو. on note cette constante Na كنرمزو لها ب Na nombre d'Avogadro اللي هو دائما كيبقى 6,02 10 puissance 23 l'unité ديالو مول موان 1. داكوغ. دابا عرفنا واحد الحاجه جديده اللي هي نومبر دافوغادرو, وهذا لو نومبر دافوغادرو هو كونستانت l'unité ديالو مول موان 1 هو لو نومبر داتوم اللي كاينه في 12 غرام من الكربون 12. داكوغ. فوالا. une mole d'atome soit des ions soit des molécules. يعني واحد مول كيحتوي على 6.02 10 أس
23 داتوم. يعني الا كنت كنقول لك غديو 1 مول من الملحه، راه كاين ملحه هي لي موليكول ديال NaCl، يعني عندي 6.02 في 10 أس 23 موليكول ديال NaCl فداك 1 مول. فهم. Bon. Deuxième petit 2, c'est la quantité de matière d'un échantillon. دابا بغينا نحسبوا la quantité de matière. Quantité de matière d'une espèce X, كما بغا يكون soit d'atome, soit molécule, soit quel que soit, se note NX. كنرمزوا la quantité de matière كنرمزوا لها ب N صغيرة. La quantité de matière N صغيرة ديال X, ديال l'atome ولا la molécule. Donnée par la relation suivante. كل واحد مول كيحتوي على Na اللي هي nombre d'Avogadro. NX مول اللي بغيت انا واحد لا كونتيتي دو ماتيير ما عرفاش انا شحال اللي كتحتوي على واحد العدد ديال لي زاتوم NX. يعني بغيت NX صغيره اللي كتحتوي على واحد العدد ديال لي زاتوم اللي هو N كبيره X. يعني اوتوماتيكمون لا كونتيتي دو ماتيير بوتيت n x هي nx le nombre des atomes sur la constante d'Avogadro. L'unité de nx c'est mol, na c'est mol moins 1, n c'est un nombre sans unité. Nx représente le nombre d'entités chimiques. Les entités chimiques, ce sont soit des molécules, soit des ions, soit des atomes, ainsi de suite, présentes dans un échantillon de matière. D'accord. On passe maintenant à la masse molaire. بسمى بالكتلة المولية. La masse molaire أو الكتلة المولية. Voilà, la masse molaire d'une espèce chimique et la masse d'une mole de cette espèce chimique. الكتلة المولية هي واحد الكتلة ديال واحد نوع كيميائي اللي كاينه في واحد مول. الا شدينا واحد مول من واحد الماده، هذيك الكتله ديالها هي الكتله الموليه. خاص غير هذيك الماده كامله تكون تتشكل ليا واحد مول. الا عبرتها هذيك الكتله اللي نلقاها كتسمى لا ماس مولير. داكوغ. On symbolise la masse molaire par grand M, كنرمزو لها ب M majuscule. La masse molaire s'exprime en grammes par mol. Dès l'unité de la masse molaire, toujours grammes par mol. Voilà, maintenant on va trouver la masse molaire divisée en deux, la masse molaire atomique et la masse molaire moléculaire. On va traiter la masse molaire atomique tout d'abord. La masse molaire atomique est la masse d'une mole d'atome de l'espèce considérée. La masse d'une mole d'atome. Une remarque, les valeurs des masses molaires atomiques sont indiquées pour chaque élément dans le tableau périodique des éléments. يعني les valeurs ديال les masses molaires ديال les atomes فين كنلقاهم في الطابلو بيريوديك. الا رجعنا هنايا الفوق شويه، الا رجعنا هنا لا ديفينيسيون ديال المول باردون، ها هي هنا هما لي ماس مولار شو مدورين عليهم بالاحمر. هذا الطابلو ديالي هي لي بيبكنو في النانغاب سبسكلار اللي كنا قرينا في الطابلو بيريوديك. هذا كيمثل ليا اللي مدور عليه بالاحمر، هذا هو اللي كيمثل ليا لا ماس مولار. سي كلار. فوالا، يعني لي فالور ديال لي ماس مولير كنلقاهم في الطابلو بيريوديك. فوالا quelques exemples. La masse molaire ديال l'hydrogène c'est 1 gramme par mol, oxygène 16 grammes par mol, le carbone 12 grammes par mol, l'azote 14 grammes par mol. Et pour la masse molaire moléculaire يعني الكتلة المولية للجزيئة، وعنا عارفين par définition la molécule c'est ensemble des atomes. واحد الراسsemblage ديال les atomes، يعني plusieurs atomes. C'est la masse, la définition de la masse molaire moléculaire, c'est la masse qui correspond à une mole de molécules. Pratiquement, la masse molaire moléculaire est égale à la somme des masses molaires atomiques des atomes, des éléments constituant les molécules. يعني la masse molaire atomique هي المجموع ديال هادوك la masse molaire atomique ديال لي زاتوم اللي كيكونوا ليا لا موليكول، واليونيتي ديالها راه ديما كتبقى الغرام باغ مول. quelques exemples باش نفهمو مزيان نديرو واحد ليكزومبل. لو بروميير اكزومبل سي H2O لا موليكول دو. H2O يعني عندها جوج ديال الهيدروجينات وواحد الاكسجين، يعني جوج في لا ماس مولير اتوميك ديال جوج فوا لا ماس، حيت عندنا الهيدروجين منو جوج، غنديرو جوج في لا ماس مولير اتوميك ديال الهيدروجين بلس لا ماس مولير ديال الاكسجين. حنا عارفين عندنا لي دوني هنا الفوق، عندنا 2 فوا 1 plus 2 fois 16, c'est 18 grammes par mol.
ندير واحد لوكزامبل تاني ديال C2H6O. عندنا جوج ديال الكربونات 6 الهيدروجينات ووحده ديال الاكسجين، يعني نديرو جوج فوا لا ماس مولير ديال الكربون زائد 6 فوا لا ماس مولير ديال الهيدروجين زائد لا ماس مولير ديال الاكسجين. ابليكاسيون نيميريك، جوج في 12 زائد 6 في 1 زائد 16 تعطينا 42 غرام باغ مول. داكوغ. Voilà, la masse molaire et quantité de matière, la relation d'abord entre la masse molaire et la quantité de matière. بين الكتلة المولية وكمية المادة. نعرف ان الكتلة المولية هي اللي كاينة في مول واحد. يعني الا بغيت فوالا نقراو ديريكتومون هنا. La quantité de matière de l'échantillon X est notée NX. دائما لا كونتيتي دو ماتيير ما تخلطش الامور ان كبيره مع ان صغيره مع ام كبيره مع ام صغيره. ان صغيره دائما هي لا كونتيتي دو ماتيير، ها هي دائما ان صغيره هي لا كونتيتي دو ماتيير اللي هي كميه الماده. ام كبيره، ام كبيره لا ماس مولير، ام كبيره لا ماس مولير ريبريزونت لا ماس مولير دو ليسبيس. ام صغيره هي لا ماس دو ليشانتيون، كتله ديال هذاك ليشانتيون ديالي. عندي واحد مول، كل واحد مول الكتله ديالو هي الكتله الموليه هي ام اكس، ام كبيره، و ان اكس مول واحد كميه الماده اللي انا باغي نلقاها في واحد الكتله معينه ام اكس كتله ام صغيره لا ماس ام صغيره. فهم؟ الوغ انا هو المجهول ديالي يعني ام فوا 1 سو غروند ام. فوالا لا ريلاسيون ان اكس تيكال بوتيت ام سو غروند ام. ان اكس كميه الماده كتساوي الكتله على الكتله الموليه، كميه الماده كتساوي الكتله على الكتله الموليه. لي زونيتي، كمية المادة دائما بالمول، كتلة دائما بالغرام، كتلة المولية غرام باغ مول، كتلة المولية من سميتها بين لونيتي ديالها، كتلة المولية الغرام باغ مول. داكوغ. الوغ لو كا دي غاز غادي نخليوها للدوزيام بارتي ديال لا فيديو اللي غادي نديرو. ميرسي بور فوتر اتونسيون ونشوفو في لا دوزيام بارتي ديال هاد لو كور.